سمعنا عليها برشا كلام وقت اللي بدا المجلس التاسيسي على دستورة وجهات الاحوال الشخصيه والكل. بون في الدستور ما راوهاش بالكل، راه في الفصل السابع تضمن الدوله حمايه حقوق المراه ودعم مكاسبها. اي جيستيم اللي سي با سوفيزون خاطر حقوق المراه ما نعرفوش على شنو نحكيو، مكاسبها ما نعرفوش على شنو نحكيو. اي بي مالوغوزمون ان بلوس دوبي لا ريفولوسيون نحسوا رواحنا نساء توانسه مهدين دو بلوس ان بلوس، ما نعرفوش علاش مستهدفين دونك سورتو في حقوقنا وفي فوالا في حقوقنا. اي بي او ديبي وقت اللي صار حكيت لا كومبليمونتاريتي de la femme donc pour l'homme donc المرأة اللي كومبليمونتير بون هوزمون تبدل مي سا نومبيش نحسوا روحنا نساء توانسه ولينا مستهدفين اوني فيزي في لي دروا نتاعنا. دونك على هذاك انا نقترح دستورة دونك وجهات الاحوال الشخصيه ونجموا كاريمون نزيدوها في الفصل السابع تضمن الدوله حمايه حقوق المراه ودعم مكاسبها ودونك ونشيروا المجالات الاحوال الشخصيه دونك دعم مكاسبها في اطار مجالات الاحوال الشخصيه. وشكرا. شكرا. تواري آية، سيدة آية. عسلامة. أنا نحب نحكيكم على الفصل 68 وين نقولوا اللي الحصانة بالنسبة لرئيس الجمهورية بعد انتهائه من أداء مهامه. نحب نقول هوني اللي لا رئيس الجمهورية لا وزير لا أي واحد يمكن له أن ينتفع بهذه الحصانة بعد أداء مهامه. وما هكيك بعد كان وقع تجاوزات وما نجموا نتقاضيوه. فوالا ميرسي. شكرا سيدة آية. سي جريبي إصلاح تفضل. السلام عليكم. أنا والله عندي سؤال واحد، الباب السابع ما يخص الفصل 132 دونك نحب نزيد على الفصل 132 اللي يكمل منها كامل تراب الجمهورية وفي تقسيم يضبطه القانون، ونزيد أنا وتحدث جهة خاصة تمثل التونسيين بالخارج. شكرا. سي أحمد زراعي. أنا نخلي بس الوحدة. La question a été déjà posée. C'était à propos de l'article 68. شكرا. سيدة روضة طرابلسي تفضل. عسلامة. عسلامة. أنا ما remarque concerne الباب السادس الهيئات الدستورية. دونك أبريوري معناها الخمسة هيئات نتفقوا معاهم معناها globalement juste معناها par mesure de prévention. تذكر في وقت من الأوقات إمكانية التنصيص على المجلس الأعلى الإسلامي كهيئة دستورية. من بعد معناتها ابارامون ما عادش عاودتوا حكيتوا عليه، لكن معناتها كي نسمعوا ساعات مداخلات السيد الحبيب خضر هكا في الإعلام ولا حاجة نحسوا لي الأمور ماهيش ديفينيتيف كومبليتمون. دونك on voudrait juste être rassuré par rapport à الهيئة هذه انه اسكو بالحق معناها فينالمون ماهيش مش تكون ولا مازالت لي ديسكوسيون موجودة autour de cette instance. voilà. شكرا. سيدة طرابلسي عليا. مرحبا بكم. ثم عايشك ثم الارتيكل 15 تكلم عليه الاخ ديجا. عندي ملاحظه على الارتيكل 95 اللي يحكي على حكايه ليزارم هذيا. فرانشمون هذيا يعني نقطه نتصورها خطيره برشا. يلزم كان الدوله وفقط الدوله تكون عندها السيطره فيما يخص الجيش وفيما يخص الامن. هذه حاجه ما فيهاش. عندي حاجه اخرى ما نعرفش كان ممكن زاد اقترح بها. انا رماركي كيفاش يقولوها الجوفرنور دو لا بنك سنترال ما عنده حتى كومون دير ما عنده حتى رقابه يعني ثانيه ما عدا رئيس الدوله. يعني كي يقع مشكل كما وقع عندنا في تونس شنو اللي صار؟ ان سامبل كو دو فيل والفلوس ont été transférés. احنا نحبوا كما توا مثلا ثم سلطه تنفيذيه والاخرى وحده توازي الاخرى نلقاو حاجه يعني يعني سلطه معينه لمراقبه الجوفرنور دو لا بنك سنترال.
بالنسبه بربي الهيئه كما قال الاخ زاد من مقيمي في الخارج سوفون نسمعوا. انا ساعات نبدا شوكي تلقى في الباسبور ما يحطلكش مواطن، يحط لك عامل بالخارج، ولا يعني هالالفاظ هذيا ماذا بينا هكايا نكونوا مواطنين بالخارج، ناخذوا اي دوله متقدمه مهما كانت وحتى مش متقدمه. ثم بعض الدول يقول لك احنا نمشيو لانترفونسيون لي سيتويان تاعنا، احنا مواطنين عملاء في الخارج نجيو نبداو في ليترونجي لي زيميغري. هذوما ماذا بينا يعني كي تقع الدسره نتاعنا في الموضوع هذا وتحطونا ك يعني مواطنين تونسيين بالخارج. شكرا سيدة عليا. مش عارفة سي كمان الكتاري في بالي توا تدخل. ولا شكرا. سيد سميح. شكرا. نبدا بإشادة انه فما حاجه جديده تحطت في الدستور ما كانش موجوده، اللي هي حق النفاذ الى المعلومه، الفصل 28 اللي فما كلمه الشفافيه في الفصل 14، وانه الحوكمه الرشيده زاد مذكوره. هذه طريقه جديده لحكم تشاركي، وكلمة تشاركي بمعنى يعني المواطنين عندهم يوصلوا للمعلومات ويطالبوا الدولة أنه تعطيهم المعلومات هذه ما غير حتى مشكلة. هذا النقطة الإيجابية. النقطة السلبية إذا ناخذ مثلا في السلطة التشريعية، ما فهمتش كيفاش تم يعني انزال قيمه القوانين الاساسيه. تاخذوا الفصل 64 من الدستور يفرق ما بين القانون الاساسي والقانون العادي. القانون الاساسي معناتها حاجه تهم، حاجه خطيره، مثلا الجنسيه، مثلا حريه الصحافه ومجله الاحوال الشخصيه. به عاده القانون الاساسي التصديق عليه، المصادقه عليه باغلبيه معززه. أغلبية معززة معناتها الثلثين، 3/4، 4/5، أما أكثر ديما أكثر من الأغلبية المطلقة. الأغلبية المطلقة هي 50+1. إيش نلقاو في النص هذا؟ نلقاو أنه القانون الأساسي يقع التصويت عليه بالأغلبية المطلقة 50+1، والقانون العادي نجمو حتى نطيحوا أقل يعني بالحاضرين. هذا ما يجيش صحيح انه موجود انه القانون الاساسي يلزموا على الاقل الثلث النائبين، معناتها 73 ثلث، مش ثلثين، مش 3/4. فقوانين هامه تخص حاجات خطيره مش يتم تنجم تتعدى باغلبيه بسيطه. هذا غير معقول. رجعوا لنا للقانون الاساسي اغلبيه معزه بالمعنى القانوني الصحيح، 3/4 ثلثين، مش هكا ثلث ملوح. هذه حاجه. وبالله التكرار والصياغه، يعني قالوا لكم وعاودوا لكم السلطه التشريعيه نقاو الفصل 64 وبعديك عندك صيغه واحده اخرى. يا عاد ما فهمتش، ما تفهمتوش في بعضكم. نعرف هي مسوده لكن راهو مش واضح. ونقاو قوانين اساسيه موجوده في الفصل 55 والتكرار واحد، نضيعوا راهو ضعنا معاكم. بجاه ربي وحدوا النصوص. بارك الله فيكم. شكرا سي سيدة شيماء سيدة شيماء. عسلامة. فما حاجة ما نجمش نفهمها. أنا تونس سيادة إسلامية، دينها عربية، دينها الإسلام. من بعد نشوف كيف لحرية المعتقد وممارسة الشعائر الدينية. يعني نجم نعمل معبد بوذي من غدوة الصباح، يعني حرية يقول لي شوية ليميت يلزمها. نو حرية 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 إلى فين؟ حتى فين باش نوصلوا؟ حتى نطلقوها معناها حرية المعتقد المطلقة يلزم حدود. نشوف اليوم غدوة بعد 10 بعد 20 سنة وين باش نوصلوا؟ بما انها تونس بلاد عربيه مسلمه والا رجاء للساده الحضور، راهو كل اخ يتدخل ولا اخت نقبلوا الفكره نتاعو ونحترموها، ما يسالش. وبالضروره احنا ماناش باش نقدموا كلنا راهو نسخه مطابقه للاصل. هاي تفضلي. حاجه ثانيه، نحيو كلمه عربيه مسلمه دون سو كا. حاجه ثانيه بالنسبه لتضامن الدوله على العلاج المجاني لذوي الدخل المحدود.
نعرفوا اللي أكثرية التوانسة دخلهم محدود، يعني قداش؟ الله يبارك فيكم، خلينا نسمع بعضنا شوي. تفضل. الدخل المحدود، يعني أكثرية التوانسة دخلهم محدود، عندنا برشا فقراء، عندنا نحب نعرفوا قداش الدخل المحدود. يكون محدود مثلا قد مسميق ولا حاجة أخرى. ثالثة، تحمي الدولة ذوي الإعاقات من أي شكل من أشكال التميز. يعني كما نقولوا احنا راسيزم داكوردو، لكن المعاق شنو عنده؟ عنده شي إعانة، عنده شي مأوى، عنده شي بطاقة علاج، عنده شي، فهم؟ بارك الله فيكم. شكرا. السيدة أمال القطاري. عسلامة. عسلامة أختي. مرحبا بكم، جيتونا من تونس وجبتوا لنا ريحة البلاد. On est vraiment ravis. كي التوانسة الكل تفرجت في التلفزة، شفت ثورة، شفتك التوانسة كيفاش لبرا، اللهم صلي على النبي، كبار صغار رجال ونساء. وقت لي زيليكسيون باغاي، لو بلوريال دو صف صفوف، تبارك الله زاده نساء ورجال وصغار وشياب، سكي فريمون سا في فريمون بليزير. ومن بعد تفرجت في المجلس التأسيسي pendant les séances. Ça m'a fait plaisir de voir des femmes، ولكن زاده ظهروا لي شويه. بخلاف هذا توا حالا je ne sais pas comment ça fonctionne les personnes qui sont passées. لقيت اللي عداو au moins 5 رجال. La 6e c'est une femme, la 7e c'est une femme, le 8e, 9e c'est encore un homme et ensuite une femme, etc. etc. Bon, ça c'est juste تفضلوا كيما قدمتوا واحنا احترمنا وكاو تقدموا مثالش انا نسمع اختنا ما فهم حتى اشكال مثالش. Voilà, ce qui m'a intéressé dans ma lecture, c'est la partie 1, article 7. L'État garantit les droits de la femme et appuie ses acquis. Ce qui m'intéresse, c'est la parité sur les listes électorales est un acquis de la Révolution. Cet acquis a permis la présence des femmes à l'ANC. Mais la présence de la femme demeure insuffisante. Le projet de la Constitution se devait non seulement de confirmer la parité, mais aussi de l'améliorer en l'étendant à une parité au niveau des chances d'être élu. Je propose l'extension de l'article 7. Tous les partis politiques doivent garantir une égalité des chances de se faire élire entre les femmes et les hommes. Ainsi, si le scrutin est un scrutin de liste, il doit y avoir l'obligation de présenter autant de têtes de liste, je dis bien de têtes de liste, hommes, aussi bien des hommes que des femmes. Merci. ومرحبا بكم encore. شكرا. السيدة ليلى بن حميدة تفضلي. مرحبا. Oui, oui. C'est par rapport à l'article 95, encore, je pense que quelqu'un l'a déjà cité. Donc la section 3, sécurité et la défense. Donc je cite, l'État est le seul organe compétent de créer les forces armées et les forces de sécurité nationale. Aucune formation ou organe armé ne doit être créé en dehors de l'armée nationale ou de la sécurité nationale que dans les conditions prévues par la loi. Donc c'est ce qui est gênant, c'est cette fin de phrase, que dans les conditions prévues par la loi, que nous ne connaissons pas forcément encore. Donc c'est pour éviter les risques de dérive, de milices privées et surtout d'oppression du peuple. شكرا سيدة ليلى. سي خالد بالغيث. عسلامة. أنا باش نرجع للتنصيص على حقوق الطفل والمرأة واتخاذ الحقوق الكونية كمصدر أساسي. استعمل الميكرو هاي. اتخاذ الحقوق الكونية كمصدر أساسي للتنصيص على حقوق الطفل والمرأة. هنا يظهر لي نجموا نعملوا حتى معناها نورمالمون يلزمنا ناخذوا الحقوق الكونية كمصدر أساسي
وفما امكانيه علاش لا، كان فما مشاكل في كل قوانين ما يشاوش مع العادات والتقاليد نتاع المجتمع التونسي ولا مع المجتمع التونسي، نجم حتى التنصيص عليها نحكيو عليهم، احنا نعملوا ديسكسيون عليهم ونحكيو عليهم ونستثنيوهم كان وجب هذا. وحتى لي بيي معناها بارابور البوزيسيون تاعنا تولي كلير بارابور العالم، ملي وحنا عملنا نصينا على الحوايج اللي خدموا عليهم عباد ديجا ودي بيي ديجا، واحنا نحاولوا يا نحسنوا فيهم يا نتخذوا منهم اللي يساعدنا احنا بشويه بشويه نقدموا ونحسنوا حتى تبدا البوزيسيون تاعنا كلير مع العالم، مش نبداو هكاك نستثنيو رواحنا وحدنا فقط. شكرا سي خالد. سي توزري وائل ولا والي؟ هاي تفضلي. Asselin. مرحبا. Au niveau de la préambule, donc au niveau de la préambule est marqué pour la construction d'un régime républicain et participatif. Alors que la Tunisie est une république civile depuis 50 ans. Donc le mieux de marquer la République tunisienne est un état civil. Voilà. Merci. شكرا. سي كراي. هادية. سي مدام هادية. مادية كراي. هادية كراي. على سلامتكم. على سلامة مدام. لي زارتيكل اللي حطيتهم في الورقة نتاعي برشا حكاو عليهم، مي كمان جو ريبرون l'instance des Tunisiens à l'étranger est une instance fondamentale. 10% من التوانسة راهم عايشين لبرا وهما راهم توانسة كيف الآخرين، بالعكس متعذبين أكثر من الآخرين خاطر في الغربة. دونك حاشتهم بانستانس وديجا برشا ناس قالوا عليها جو في با ميتوند. l'article 15 برشا ناس قالوا عليه جو في با ميتوند. Donc, les conventions internationales sont une nécessité pour notre constitution, puisque nous reculons si nous ne les mettons pas. L'article 2 doit dire clairement que l'État est civil, donc utiliser le présent بالفرنسية وبالعربي دولة مدنية مش pour aller vers un État civil. Une remarque concernant le pouvoir exécutif. Il me semble, en lisant la Constitution, qu'on se dirige vers un régime plutôt parlementaire que présidentiel, et je trouve cela dommage. Kif ma qal l'akh Sa'a, le Premier ministre aura un mandat tout aussi exclusif quand il y a une majorité. Donc c'est tout aussi dangereux que d'avoir un président exclusif. La Cour constitutionnelle, les membres doivent être élus ou nommés, mais par les instances qui sont habilitées à les nommer et non pas par les politiques. Ils doivent rester en dehors des nominations politiques. Un article très dangereux, l'article 16, qui parle du droit à la vie. Je pense que cet article est inutile parce qu'il peut prêter à interprétation. Nous sommes un pays qui avons eu le droit à l'avortement, un des premiers, après la Russie, qui l'a eu en 1920. La Tunisie, les femmes ont eu ce droit-là. Sans ce droit-là, nous aurions été une population peut-être de 20 millions ou de 30 millions d'habitants sur un territoire qui ne pouvait pas contenir plus que 11 millions. Donc heureusement que nous avons eu le planning familial et l'avortement en fait partie, le droit à l'avortement. La dernière chose, je voulais parler, mesdames et messieurs les députés, avez-vous une date de la fin de cette écriture de constitution ? Et avez-vous une date précise de prochaines élections? Parce que nous sommes tous, je crois, en attente de ces dates. Merci. شكرا مدام نورا سلامي. تفضلي مدام نورا. هيا بنتي. عسلامة.
C'était pour revenir sur l'article 148 et insister sur le fait que c'est un article qui n'a pas lieu d'être dans la mesure où on peut réviser l'article et ainsi réviser la Constitution. Ou alors, à mon avis, il faudrait barrer les 3 premiers tirés, remettre l'article 1 qui est consensuel et qui fait consensus au sein de l'Assemblée nationale constituée. شكرا. سي الحبيب الواتي. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. بون كيما نحب نحكي على استقلالية السلطة القضائية. ولا جدات فيها الأخت هادية. بون الفصل 110 يقول يتركب كل هيكل من هذه الهياكل في نصف من قضاة منتخبين وقضاة معينين. ديك تقول معينين ما عادش فما استقلالية. حتى المنتخبين هنا في الفصل 110 ما يوضحش شكون يترشح وشكون يرشح وشكون ينتخب. لكن في الفصل 118 فما فكرة على المسألة هذه، وقت يقول أنه فما مرشحين للرئيس ومرشحين للرئيس حكومة واللي ينتخب هو البرلمان. كيف لهنا تولي السلطة القضائية étouffée par les deux autres pouvoirs. دونك الدستور ما يعطيش حتى سلطة قضائية، حتى ما يعطيش سلطة قضائية من أصله. ما نتكلموش حتى على الاستقلالية. دونك هو سامحوني في الكلمة، هي جو فو اتر كلير، هو دستور يأسس للديكتاتورية. حتى الفصل 111 يولي ما عنده حتى معنى وقت تقول انه السلطه القضائيه تتمتع السلطه القضائيه بالاستقلال الاداري والمالي. ما عادش تحكي على الاستقلالي، ما عادش تحكي على الاستقلاليه، لانك ديجا سكرت عليها السلطه القضائيه، حطيتها في دون متر كاري وتقول لها حره اعمل اللي تحب. هذا ماهوش معقول. دونك اقترح انه السلطه القضائيه معناتها يقع الرجوع تتكون من القضاة وكل الناس اللي عندهم صله بالقضاء. مثلا عمداء كليات حقوق تاعنا مثلا نجموا حتى جمعيات وطنيه معروفه كما الرابطه التونسيه للدفاع عن حقوق الانسان يكون عندها تمثيليه، وهما يديروا فيما بينهم السلطه القضائيه. تبقى مهمه السيد وزير العدل هي مهمه السياسيه واللي ما تسمح له حتى تدخل في شأن اي قاضي، حتى تدخل في السلطه القضائيه. احنا نشوفوا معناتها في الديمقراطيات الموجوده حاليا. مثلا مؤخرا شفت انه الوزير الاول الفرنسي مع الصحافه، مش مع السلطه القضائيه، مع الصحافه. وقت اللي هو شكر الصحافه، الصحفيين اللي زون بري مال ما يحبوش حتى تشكرهم. يعني كل انسان يخدم خدمته على روحه. هذه هي الاستقلاليه. الملاحظه معناتها بصراحه أنا ما فهمتش الى حد الان، ما فهمتش علاش حتى تشنج الكبير في البلاد. احنا الكلنا غايتنا والكلنا نقولوا انا نحبوا تونس والكلنا نقولوا انا نحبوا تنتقل تونس معناتها المستوى احسن. ويظهر لي معظم الناس اللي تعرف السياسه هما ديزانتيليكتويال. اون بلوس من بين نقاط قوه الثوره نتاعنا انه عندنا نسبه باهيه من الناس المتعلمين وليزانتيليكتويال. دونك علاش هالتشنج وهالعنف وهالكراهيه اللي الناس الكل ترفض في الناس الكل؟ ما لقيتش. دونك لو سول عندنا لو بوان فور مساله ليزانتيليكتويال، وخاصه نحب ناكد كان ما تسمعوش حكايه البانيك فاميليال زاد لو فات ان 10 ملايين برك ماناش 20 مليون. هذا سيتي انا تو بور نوتر ريفوليسيون. شكرا. والسلام عليكم. سي سميحه بيك تفضل. سميحه تي دو بابيي. سي مرابط سيده مرابط نسرين مرابط تفضلي. Alors bonjour. Pour ma part, j'aimerais revenir sur l'article 36 de la Constitution, plus particulièrement sur la linéa 2, qui dit que... qui dit que les libertés d'information et de publication ne peuvent être limitées que par une loi qui protège les droits des tiers, leur réputation, leur sécurité et leur santé. Pour ma part, je trouve que cet article représente une limite irréfléchie à la liberté fondamentale qu'est la liberté d'expression, dans le sens où, par exemple, dans le cas où l'un des gouvernants serait amené à être malade ou inapte à régner, le peuple n'aurait pas le droit de le savoir. Je trouve que c'est un petit peu difficile à accepter dans la mesure où on est une démocratie, où le peuple aurait le droit de savoir. Donc pour ma part, j'aurais voulu savoir
s'il n'aurait pas été mieux de supprimer ce passage et d'encadrer la liberté d'expression dans la loi, c'est-à-dire mettre des dispositions en cas de diffamation, d'incitation à la haine, d'incitation à la discrimination, et simplement supprimer ce passage. Merci. شكرا. السيدة مريم بن حميدة. تفضلي مريم. Et je voulais revenir sur la nomination des membres de la Cour constitutionnelle. Tu as déjà parlé? Non. اللي بحذاها. Allez, تفضلي. C'était pour donc revenir sur la nomination des membres de la Cour constitutionnelle. Bon, j'ai pas l'article sur moi, mais c'était une nomination politique. Donc il y a le chef du gouvernement qui devait nommer je sais plus combien de membres et le chef de l'État, etc. Et donc moi j'aimerais proposer plutôt une nomination, vu qu'il y a 12 membres, c'est plutôt 3 membres nommés par la Cour de cassation, 3 par le tribunal administratif, 3 par la Cour des comptes et 3 membres nommés par les doyens de fac de droit pour justement éviter, pour garantir l'indépendance de la Cour constitutionnelle. Et je voulais aussi revenir sur l'article 77 par rapport à la présidence du Conseil des ministres. Je trouve que c'est un peu flou, enfin pas flou, mais que ce soit parfois le président de la République et parfois le chef du gouvernement qui préside le Conseil des ministres. Et que cela, ça dépend des prérogatives. Parce que pendant un Conseil des ministres, il y a plusieurs points qui sont abordés. Si jamais il y a des points, par exemple 8 points, il y en a 6 qui concernent les compétences du président de la République et 2 qui concernent les compétences du Premier ministre. Comment on va faire? Ils vont devoir changer, c'est un peu... c'est un peu idiot, désolé pour le mot. Voilà. C'est tout ce que j'avais à dire. شكرا. Madame Mariam Ben Hamida, tu as déjà parlé. Saïda Leila Labed. عسلامة يعيشك. التدخل نتاعي على الباب الاول والباب الرابع القسم الثالث. كتبت بالرغم من الاهتمام الواضح في مسودة الدستور بالقوات المسلحة والأمن، حظي بمكانة هامة في السلطة التنفيذية يمثل القسم الثالث منها، إلى جانب عدد الفصول فقد مر من 3 فصول في الدستور القديم إلى 8 فصول بالنسبة للجيش، ومن لا شيء إلى 4 فصول بالنسبة للأمن، إلا أنه لا يخلو من بعض الشوائب شكلا ومضمونا. من حيث الشكل فما حكاية التكرار اللفظي في الفصول، وأذكر الفصل 10 والفصل 96 نفس الكلام معاود، ملزمة بالحياد السياسي حتى آخر الجملة. في الفصل 12 والفصل 98 الخدمة الوطنية وجوبية، نفس الكلمات ونفس الجمل. ثم احنا نقولوا الخدمة العسكرية واجبة مش وجوبية، ما فهمش علاش وجوبية مش واجبة. كيما مثلا كلمة أخرى فما حكاية مستدامة ومستديمة، دونك ما فهمتش علاش مستدامة نورمالمون كله مستديمة. ومن حيث المضمون الفصل 95 من المسودة ينص على أنه يجوز للسلطة التشريعية أي الدولة أن تسمح بإنشاء تنظيمات أو أجهزة مسلحة غير منضوية لا في الجيش ولا في الأمن، وتونس بكل صراحة في غنى تام عن إنشاء مثل هذه الميليشيات، ونقترح تتنحى الجملة أو تقف حد السطر ولا يجوز إنشاء تنظيمات أو أجهزة مسلحة غير منضوية تحت الجيش الوطني أو الأمن الوطني، ونقطة وارجع للسطر، وتتنحى إلا بمقتضى القانون. هذه مداخلتي. شكرا. سي صالح نوحيشي. هكا ولا غلطة في القراءة؟ سي صالح موجود؟ تفضل. عائشة تريكي، سيدة عائشة تريكي. Oui, bonjour. Justement, je vais vous parler de l'article 118
qui est pour moi l'article le plus important en fait de la Constitution, parce qu'on parle justement du cœur de la Constitution. La Constitution qui est la Cour constitutionnelle, justement. À partir de là, il ne faut pas qu'on soit dans une logique politique. C'est par affinité politique justement qu'on nomme les membres de la Cour constitutionnelle, parce que les membres de la Cour constitutionnelle, c'est eux justement qui vont interpréter la Constitution. C'est ça qu'il faut savoir. Par cette affinité politique, donc le président de la République, demain il a un ami qui l'aime bien, il va le nommer à la Cour constitutionnelle. Non, on ne cherche pas justement ça. Nous on cherche une efficacité, justement une justice. À partir de là, moi, je vous propose 3 membres qui seront nommés par la Cour de cassation, justement des vrais juristes, qui connaissent par cœur la loi, et justement on cherche cette efficacité et cette justice. 3 membres aussi de la Cour des comptes, 3 membres représentatifs des tribunaux administratifs, et justement 3 membres des représentants des doyens des facultés de Tunis. Premièrement, c'est très très important cet article. Ok. Deuxièmement, par rapport au contrôle de constitutionnalité des lois, je propose justement un contrôle qui soit a priori, justement avant le vote de loi, mais a posteriori aussi. Et voilà. Merci beaucoup. Merci bien. سيد لطفي العابد. تكلم هو. هاي تفضل سيد لطفي. شكرا بارك الله فيكم. ولو ان اسمي يجي نمرو 25 معناها 25 نعم. لا ظهر لي مرتبه الامور لا مرتبه الاورقات مرتبين على كل. في بالي هكذا. بسم الله والصلاة والسلام على رسول الله. أنا أطالب أن التنصيص على الشريعة كمصدر رئيسي في التشريع، ونجم نستثنيه وناخذه من القوانين إذا ما تعارضش مع الشريعة الإسلامية. والبند هذا كثير من المواطنين والمواطنات يطالبون به وما همش مستعدين يتنازلوا عليه. إذا أنتم تنزلتوا عليه احنا ماناش مستعدين باش نتنازلوا عليه. التنصيص على الشريعة أنه مصدر من مصادر التشريع الإسلامي. هذه الأولى. فما في باب المواطنة ركزتوا برشا على الحقوق وما ركزتوش على الواجبات، فلا بد